اگر سئے گولی گوشتی داتے۔ ہاں۔ سئے و چار۔ گڑا آ یک گولی وارت بس تپ۔ اے بیماری شو۔ ہاں۔ رندا بچے دور اش کت پدا یکے چیا گوشی کہ اے گولی ہستے۔ آئی ہو گپتگ ہمے تبا۔ نہ گپت و ایشی وارتی، ایشی۔ ہاں۔ رندا دورتا پدا پیشکی ہستے، سچ مچنے جتا دوا۔ ناکو تو بیا ادا بنے کمتی فوٹوان کشا۔ آوتے مچیاں گراں یادگاری ہر کن مردم۔ واجہ گپتگاں ادا۔ شے گڑا امارات نو حالاں بدے تو باریں چی کار آئے ادا امارات ءَ؟ بلے من ناتوراں لوگی ءَ۔ بلے۔ ہاں۔ چرے بیماری تر دیریں گونے؟ بیماری من اندازہ 8، 9 سال بی، بلے من نبرتگ۔ ہاں۔ انو ڈاکٹر چے گوشا؟ ڈاکٹر گوشاں آپریشن لوٹے۔ آپریشن۔ بل تو ادا آپریشن مکن، زیادہ کوشش بکن کمو دبئی آپریشن کن۔ نہ، ہما ورا کمو خرچہ کمتریں۔ خرچہ ہم کمتریں، دوا ہم مثلاً شرتریں مچی۔ ہاں۔ ما سید بوتا، ما ہمودا دو رندا آپریشن کتا۔ ہمودا۔ ہو۔ کوئٹہ۔ کوئٹہ، ہو۔ اودا پدا علاج ہم شرتر باں، ہاں۔ چیا کہ دوائش ہم شرتریں نا۔ نہ کہ دوا ہم اوکے سکے اصلی ہے نا۔ بلے۔ ہاں۔ کراچی مرچاں سہولت شریں کراچی ءَ۔ کراچی مرچاں سہولت ہمے وڑا ہے نا۔ ہاں۔ ما ہاں۔ ناکو محمد کریم ما برتا۔ ہاں۔ اے وڑا۔ ہاں۔ ما برتا شما یک دوائے، ہمے دوایاں ما بہا اگا بدرسنا، یک دوائے کراچی ءَ یک چی 1200 کلدار قیمت بوتا۔ رندا ما ایوجہ تک 2 ماہ ما ہمودا بوتگاں، مثلاً دو پستا گولی رندا کاٹگ۔ نور بخش چھٹی ءَ گونے گو؟ ہاں، نور بخش چھٹی۔ شو یکیں جاگہ ءَ نا آباگ؟ من دگہ جاگہ۔ آباگ یا؟ آباگ یا۔ معاش چینچ پہ تنخواہ؟ آئے 700۔ 700۔ یعنی اودا چی 700 ءُ 800 ءَ گیشتر نہ دیاں زنئی؟ دیاں، بلے شر گورنمنٹ کاراں۔ بلے۔ تو عبدین کش بر گڑا ہما انگو زنا۔ عبدین برا چی بیماری وش بی سلام۔ عبدین بر کم کہ بلی صحت شرتر بی ہمودا۔ کمو کہ بری ہمانگو کہ صحت مہت شر با، نو دیر نیاتکا نا نو۔ ہاں۔ آ وقت ماشاءاللہ شر شر را، وقت دبئی آتکگا۔ چچو وقت عبدین آنگو تے؟ اے کویت مزنیں مچے آتکگ، عبدین شما گو آتکگا۔ کویت شرکت ہو چنائی۔ ہاں۔ بلا شرکتی ہاں۔ ہاں۔ بلے جنگا پیجا ماج درو مرتا۔ ہاں۔ ہاں۔ ما صدام چے کرتا۔ ہاں۔ شنکشتاں۔ بلدی ءَ چمودا چہ مردم راہ داتگا۔ ہما جاگہ شرکت ءَ ما جنگا ہستاں۔ ہاں۔ انگا ہستاں چنائی۔ نہ، بلاہیں، بلاہیں مچ جاورتگ چہ۔ اودا تماشا کو، اودا شرکت حالی ما وگ وات کہ ہمودا اوشتاتگ۔ ہاں، ہاں۔ اچھا، ٹریکٹراں شیولاں وگ وات کہ۔ ہاں۔ وات غلام قادر تر وارت۔ حالی مچ صاف کتگ ات بس۔ ہاں۔ ہاں۔ ہاں۔